ما مرچی ادا اتکگیں نوکیں سال ایں کہ ہما واقعہ بلوچستان ءَ مکران ریجن ءَ گوادر ءَ کہ مئے ہما قانونی طریقہ مئے براتاں، مئے گواراں وتی ہما حق و حقوقانی خاطرا در اتکگاں۔ 60 روچ ءَ چہ بعد مولانا ہدایت اللہ ءَ یک اعلانے کتگ کہ بلوچستان ءِ اے مسئلہ مسائل ہستاں، اے حل کنگ بہ باں۔ چونکہ 60 روچ ءَ چہ بعد پاکستانی ریاست ءَ مئے مخلوقات سرا بلوچانیگا گنڈاگردی کتا، و ایف سی بیتا، پاکستانی فوج بیتا، ریاست ءِ دگہ داشتگیں دلار بیتگاں، آہاں مئے گوار جتگاں، مئے گونڈویں چک جتگاں، و ما اشی ءَ ہچ صورت ءَ برداشت نہ کنیں۔ و بلوچستان کہ ہستیں بلوچانیگیں، گوادر کہ ہستیں بلوچانیگیں، و مرچی بلوچ اتکا وتی حق و حقوقانی قانونی طریقہ جدوجہدی کہ کنگا ایں، اشانی سرا حملہ بیتا، اے بالکل غیر قانونی، ما اشی مذمت ءَ کنیں۔ و دومی ہستیں کہ ما بلوچ یورپ ءَ یا یونائیٹڈ کنگڈم ءَ ہر جاگہے آباد ایں، ما وتی گوار و براتانی، وتی قوم ءِ، وتی ملک ءِ ہچ وڑیں چیزا برداشت کت نہ کنیں۔ و ما اتکگیں ہما بلوچانی سپورٹ کنگ ءِ ہاترا کہ آہاں وتی حق و حقوقانی واسطہ گپ جتگ گوادر ءَ 60 روچ ءَ چہ بعد آہانی ہما ڈیمانڈ کہ ہستاں بلوچستان ءِ توکا، آ قانونی ڈیمانڈ آں، بلوچستان بلوچانیگیں، بلوچاں وتی حق ءِ گپ کہ جتا و آ اودا آہانی سرا حملہ کنگ بیتا و مئے مات گوار بے عزت کنگ بیتگاں۔ ما بلوچ وتی مات گوارانی بے عزت کنگ ءِ ہچ وڑیں چیز ءَ برداشت نہ کنیں و نہ ما کتا نہ ما کنیں۔